بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ منی محترمیں واجہ و بزرگ دوستاں، انچو کہ مارا شمارا معلوم ایں کہ موجودہ دور توکا پوریں دنیا ءَ یک بلاہیں وبائی بیماری اے کہ آ یک امتحان و آزمائشے ہم اور یک طرفی ءَ یک وڑی ءَ عذابے ہم اللہ ءِ طرفا۔ تو اے پوریں دنیا مرچی باندا ما شما گندگا ایں کہ آ پورا بے بس آں، ڈاکٹر و حکیم و حکومت و تمام تمام اے بیماری دیما بے بس آں۔ اے یک قسمی ءِ امتحان و آزمائش آں اور یک قسمی ءِ عذاب آں کہ اللہ تعالیٰ پیش داری درستیں دنیا ءَ کہ شما ہمے سمجھت کہ ما درستیں دنیا مئے قبضہ قدرت توکا ایں، بلے اللہ ہما عظیمیں ذات ایں کہ آ وتی معمولی بیماری ءِ یک معمولی وائرس ءِ آئی ءَ بیاری تو درستیں دنیا آئی توکا بے بس بی۔ انچو کہ مارا شمارا معلوم ایں کہ نمرود وڑیں بلاہیں طاقتے یک شاشکے دیما آئی پوریں طاقت بے بس بوت۔ تو اے بیماری کہ انوں کفتہ، مئے باز مردم ما گندگا ایں کہ آ سک متساہل ایں، سک اے چیزا اہمیت دیگا نہ ایں۔ اشی نوعیتا ما شما نزانیں کہ چونیں بلاہیں وبائے اور چونیں بلاہیں خطرناکیں یک بیماری اے کہ اے خدا مکاں اگر بکفی اور اش سرا یکے بمری تو آئی لاشا ہم چست کنگا نیلاں، آئی لاشا ہم آئی عزیزاں چارگا نیلاں، آئی جنازہ ہم بلکہ ندیاں۔ اور آئی ءَ یک کارٹونے توکا یا کہ انچیں پلاسٹکے توکا بند کننت و برنت و کلی کناں، پرچا کہ انچیں بیماری اے کہ اے انتہائی خطرناکیں بیماری اے۔ انچو کہ ڈاکٹر و اطباء و طبیب و وغیرہ گوشگا آیاں۔ تو اے سرا باید ما شما ہرچی کہ بلوچ ایں، ما اے پمشا اے ویڈیو بنائینگا ایں کہ مئے بلوچ برات و مات و گہار اے چیزا سرپد بباں اور اے چیزا مذاق مہ سمجھاں۔ اور انچو کہ حکومت ءِ اعلان ایں یا کہ ڈاکٹرانی اعلان ایں یا کہ علماء کرام اے چیز توکا گوں حکومت ءَ یا گوں ڈاکٹراں متفق آں کہ اے احتیاطی تدابیر ہرچی کہ ہست انت، اللہ رب العالمین مارا احتیاطی تدابیرانی حکم ءَ دنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ آ مئے شمئے رہبر و رہنما بوتگ و مئے شمئے قائد اعظم، امام اعظم ایں، اللہ آئی ءَ یک عظیمیں قائدے بنائینتگ و راہ داتگ، منتگ کتگ و چنتگ، آ اللہ ءِ رسول ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ہم زندگی ءِ توکا چاہے وبا کفاں یا نہ کفاں، بیماری کایاں یا نیایاں، مارا مسلماناں خاصتاً یک انچیں ہدایت و یک انچیں راہے پیش داشتہ کہ اگر ما 100 فیصد نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہر میدان توکا، چاہے عبادت بباں، چاہے معاملات بباں، چاہے دنیاوی زندگی ببی، ہرچ وڑیں زندگی توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حکمانی مطابقا بریں و ہمائی راہ سرا بریں تو اللہ تعالیٰ مارا چہ ہر قسمیں وبایا، چہ ہر قسمیں مصیبتاں، چہ ہر قسمیں پریشانیاں بچارینی۔ و اللہ ءَ ضمانت ہم زرتہ اے چیزے، ہر کس محمد صلی اللہ علیہ وسلم ءِ اتباع و رندگیری ءَ کاں، آ چہ دنیا ءِ تمام مصیبتاں اللہ تعالیٰ آئی ءَ بچارینی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ مارا و شمارا 1400 سال، 1400 سال ءَ چہ پیسر اے صفائی ءِ انتظام، دپ ءِ صفائی ءِ انتظام، دستانی شودگ ءِ کہ اگر تو ورگا چہ پیسر دستاں وتی ءَ بشود، ورگا چہ بعد دستاں بشود، استنجا کنے دستاں پہ خاک موش بشود، صفا بکن، وتی برتناں صفا بکن، وتی برتنانا دیم پہ شکون بکن، آہانا دپ پچا میل، شپا وتی لوگا بسم اللہ بکن، بند بکن، وتی بستراں بچنڈ و آہانی سرا بوپس۔ بازارا تک و گج مجاں، راہانی سرا تک و گج مجاں، پاخانہ و پیشاب مکن، اگر تو تکے گجے جت تو آئی ءَ دفن بکن۔ اے پیسرا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ مارا اے ہدایت داتگاں۔ ہمے وڑا آپانی توکا دم کشگ، من آپ ورگایاں، آہانی توکا دم کشاں، چہ من جراثیم منتقل باں، پدا من جسما رواں چہ دما۔ اے آپانی توکا ہف کنگ، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا منع فرمائینتگاں۔ اور ہمے وڑا اگر بیماری کپی، انچیں بیماری کہ اطباء و ڈاکٹر نزدیکا کہ آ یک وبائی شکل اختیار کن اور آئی ءَ علاج نے، تو آ تدابیراں کہ ڈاکٹر ہما ماہرین کہ آئی ءَ گوشاں، تو علماء اسلام اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیثانی روشنی ءَ ہم مارا اللہ تعالیٰ آ مجلس ءَ روگ نہ لوٹی، آ ملک ءَ کہ وبا کفتہ باید ما آ ملک ءَ مریں، یا آ علاقہ ءَ کفتہ آ علاقہ ءَ مریں، ہما بیمار کہ متاثر ایں آ باید وتارا چہ دگہ مردماں دور بداری تاکہ آئی بیماری دومی ءَ منتقل مہ بی۔ یا ما نزانیں اے کرونا وائرس ہم ہما وڑیں خطرناکیں بیماری کہ اگر یک مردمے ءَ گپتہ تاں 15، 20 روچا ایشی پوریں اثر ظاہر نہ بنت۔ آ مردم بیمار ایں، کرونا وائرس ءَ گپتہ، آ بازاراں یلہ ایں، مسجداں کہ اسکولانی توکا، تعلیمی ادارہانی توکا رو، بیماری آئی ءَ گون ایں گوں، اے جراثیم فوراً منتقل بی، حتیٰ کہ ڈاکٹر و اطباء گوشن کہ آئی سمجھنا دما گوں یا آئی دست ملانگا گوں، آئی ڈک بوگا گوں اے بیماری یکی دومی منتقل بی۔ تو اے چیزا ما شما سہل مداریں، خدا مکن اگر مئے شمئے علاقہ توکا بکپی، مارا چویں سہولت نہیں، مئے شمئے توکا چویں انتظامات نہیں، بایدیں ما اے چیزان سرا انتہائی وترا سمجھنا بدار۔ جی۔ تو بہرحال اے چیزاں ما شما کمزور سمجھنا وترا مکنیں اور وترا شان سہل آسان مذاق مہ سمجھیں، بلکہ انچو کہ حکومتاں پابندی لگائیں تک بازارانی توکا بایدیں مرویں ما۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث واجہ فرمائیں کہ بازار اللہ نزدیکا گنتریں جاگہ۔ بازارانی توکا یکے شیں کہ مختلف وڑیں مردم کہ مختلف وڑیں بیماری کہ یکے مومن و مسلمان ایمان ہم خطرے توکا ہیں، آئی ایمان ہم کمزور بی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم چاہے جنین بباں یا چاہے مردین بباں، جنین خاص حکم وقرن فی بیوتکن، وتی لوگانی توکا برقرار بگرے۔ ضرورت چیزی بی یا مردین باید پورا بکن، الا ہما ضرورت کہ آ چیز بغیر جنین پورا بوت نہ کن۔ تو جنین آدم وتی ہما اسلامی فردا و اسلامی لحاظ داریا ہما تو بازار وتی ضرورت پورا کن۔ پدا کہ مردین ہم فضول بازارانی توکا چکر اجازت نہیں کہ فضول برو بازار بغیر ضرورت بچکر دی۔ اللہ نبی فرمائے بہترین جاگہ مسجد انت، مسجد انت توکا گیشتر شرتریں مردم کہ و خرابیں مردم گیشتر بازارانی توکا ہیں۔ تو شریں مردم وتارا چہ خرابیں جاگہاں باید بہ بچاریناں۔ انوں بازارانی توکا حکومت پابندی لگائیں تا آ مئے شمئے خیر ہیں، ما اشیا مذاق مہ سمجھیں، باید بازارانی توکا فضول مریں۔ اور ہمیں وڑا تعلیمی ادارہ بند کتگاں، مساجد حتیٰ کہ بند کتگاں۔ لہتے ما سمجھنا ہمیں ملا میں باز عالم دین، آ ہمیں چیز توکا باز چیئے کہ مسجد پرچہ بند کناں، مسجدانی تالا بندی۔ بابا، یک چین بیماری ہے، یہ بیماری نوعیت ما شما نزانے، ہما طبیب، ہما ڈاکٹر آ اس چیزا زانگا ہیں۔ اور اسلام ہمارا یہ چیزا منع نہ کنت کہ ما یک چیزے سمجھنا اگر علم مارا نہیں، بلے آ ہما چیزے ماہر کہ آئی زانت، آئی نوعیت زان، مارا تنبیہ کن، باید ما آئی سر عمل بکنیں۔ یک انچیں بیماری، آئی بیماری گرفتہ کرونا وائرس۔ و آ تنودی آئی اثرات نیستاں، بلے آئی انگا پورا آئی اثرات ظاہر نہ، بلے بیماری آئی گون انگو۔ آ مسجد کہ یہ دیگہ مسلمان خطرہ سبب بنی۔ تو باید فمشا حکومت مسجد بند کتگاں، نماز بند کتگاں، سمجھنا کہ جماعت میایا حتی لوگاں نماز وانی و لوگاں توکا وتیا برقرار بگرے تاکہ ہمیں وبا ختم بی بی، ہمیں وبا سمجھنا کلیئر بی دنیا توکا۔ نو مسجد ہو بند پچ باں، مدارس ہو پچ باں، تعلیمی ادارہ ہو پچ باں، بازار ہو پچ باں۔ دومی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم احتیاطی تدابیراں چی باوجود کہ اے احتیاطی تدابیر ہستاں، بلے مسلمان مارا شمارا اللہ نبی صلی اللہ علیہ وسلم احتیاطی تدابیراں باوجود لہتے انچیں دعا گوشتگاں۔ بعض مردم شوجا زن اللہ سرا توکل، بے شک اللہ سرا توکل واجب ہے، مسلمان سرا ضروری ہے کہ اللہ سرا توکل بکن، تا اللہ چیزیں ملوٹی ہچ بوت کت نہ کن، و اللہ چیزیں بلوٹی آئی کس روکت نہ کن، بلے اللہ رب العالمین وت ہم اور محمد صلی اللہ علیہ وسلم ذریعہ ہم مارا شمارا چیزیں ہدایت داتگاں۔ ہما ہدایتانی سرا، ہما راہ سرا، ہما سوج پنتانی سرا اگر اللہ و اللہ رسول اگر ما شما عمل بکنیں، نو اشی گوشن توکل علی اللہ۔ اے نہ کہ ما اللہ گپا نزوراں، شما اللہ سرا توکل ہے۔ اشی نہ گوشن توکل، یک شما وت سرا اعتماد ہے، بلے وت گپا مزوری، تو ما نہ گوشن کہ وت سرا اعتماد ہے، پرچہ آئی اعتماد بوتا، آئی گپ زورتاں۔ اللہ رب العالمین مارا صفائی انتظام حکم داتا، مارا فضول بازاران چکر رگ منع فرمائینتا۔ اللہ رب العالمین حرام کتگیں چیز کہ اللہ حرام کتگاں مارا بچے حکم داتا، چہ حرام بچے۔ کلوا من طیبات، پاکیں و صافیں چیز برے، حرامیں چیزاں کہ آ تئی صحت واسطہ مضراں، تئی جان واسطہ مضراں، تئی حیا و غیرت واسطہ مضراں، آ چیزاں چہ وتارا پہریز بکنے۔ چرسیں، شرابیں، تریاکیں، ہیروئنیں، مخدراتاں، تمباکیں، سگریٹیں، پانیں، گٹکائیں اور اے دگہ ہرچی کہ سمجھتے نا خرابیں چیزاں، اور ہمیں وڑا آلات موسیقی استعمال، گانا گوشدارگ، اے فحاشی دل توکا پیدا کناں، دلا کمزور کناں، چہ اللہ مردماں دور کناں، چشاں چہ ما وتارا بچارینیں۔ مسلمان حکم خاصتاً اللہ تعالیٰ اے چیزاں مسلمان گوشگا ہیں کہ چیزاں چہ وتارا بچارینیں۔ اور چیزیں دعائیں، اذکار کہ اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اگر یکے اے اذکاراں اللہ سرا ایمان بہ بی، اے سبب اللہ مارا گوشتگا، وہ اللہ وعدہ کتگ تو اے چیزان سرا بیائے، من ترا ہما وڑا کہ ترا گوشتا ایشی استعمال بکن، نوں منا بہ آزمائے، من تئی سمجھانا ہما آزمائش مطابق تئی کایاں۔ اور ایشی ایمان و یقین بہ بی، آ چیزے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ اے چیز ترا چی وبایا بچائینی، چی مصیبتا بچائینی، ما یک ڈاکٹرے گپ سرا یقین کنے کہ آئی گپ دروگ ہم بوت کت کن، آئی گپ راست ہم بوت کت کن۔ بلے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گپ سرا مارا مسلماناں 100 فیصد یقین ایں، 100 فیصد نہ بلکہ لاکھ کروڑ فیصد یقین ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپ دروگ نہ کناں، آئی گپ 100 فیصد سچا ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا حکم دا کہ ما شپا وپسیں پاد کائیں، صبح پاد کائیں، شپا وپسیں، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم۔ اے دعایا بوانیں تو ما اللہ تعالیٰ چہ ہر قسم ءِ بیماریاں، چاہے آ آسمان ءِ وبایاں یا زمینی وبایاں، آسمان ءِ مصیبتاں، زمین ءِ مصیبتاں، اللہ تعالیٰ مارا بچائینی۔ شما نام شی بسم الله الذي شروع کناں من ہما اللہ ءِ ناما کہ لا يضر مع اسمه، ہچی نقصان دات کت نہ کن گوں آئی ناما۔ نہ آسمان توکے، نہ زمین توکے، ہچی نقصان دات کت نہ کن۔ من گوں ہمائی ناما زندگی افتتاح کناں، گوں ہمائی ناما وتی روچ افتتاح کناں، گوں ہمائی ناما وتی وپسگ افتتاح کناں۔ تو اللہ نبی فرما، آ یک حصارے توکائیں، آ یک حفاظتی بندے توکائیں۔ ہمیں وڑا، اللهم إني أعوذ بكلمات الله التامات من شر ما خلق۔ اے اللہ، من تئی تمامیں گپانی، آ کاملیں گپ انت، ہما گپانی سرا، ہما اللہ ءِ کلامانی سرا، اللہ ءِ گپانی سرا، اللہ ءِ سرا ایمان آرگ ءِ سرا، اے اللہ، من پناہ لوٹاں ہر آ خرابیں چیزے کہ اللہ تو جوڑ کتا، زمین و آسمانی چیزاں، فتنیاں، فساداں، مصیبتاں، بیماریاں، ہرچیاں۔ اللهم إني أعوذ بكلمات الله التامات من شر ما خلق۔ ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کہ آیات کرسی ءَ بوانی تو بفسی، تو پوریں شف آیا کافی ایں، آیا ہچی اثر نہ کن، چاہے نہ سحر، نہ جادو، نہ جن، نہ بیماری، نہ وبا، نہ مصیبت۔ ہمیں وڑا صحبا پاد کایاں، ہما دعایاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بارے ما مسلمان باید اے چیزاں یاد بکنے، ما مسلمان ایں، چہ درستاں پیسر، ڈاکٹرانی گپاں چہ پیسر، اے دگہ حکیمانی گپانی پیسر ما اے بچاریں کہ محمد صلی اللہ علیہ وسلم مارا چونیں سوج و پنت نصیحت دیگا ایں۔ اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نحيا وبك نموت وإليك النشور۔ اے اللہ، تئی ناما گوں ما سہب کتا، تئی ناما گوں ما بیگاہ کناں اور تئی نام سرا ما زندگاں، تئی طرفا ما رجوع بوگی ایں۔ اے چیزاں تو کنے تو اللہ پناہ توکا ئے۔ گاڑیا ما سوار باں، لوگا در کایاں، من بازارا طرفا رواں، بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله۔ اے گپا بگوشاں، ما اللہ امان توکایاں، اللہ حفاظت توکایاں، اللہ حصار توکایاں۔ آیات کرسیا بواناں بفساں، وترا دم بکناں بفساں۔ قل اعوذ برب الفلق بواناں، وترا دم بکناں، سے باراں بفساں۔ پاد کاں صحبا وترا دم بکناں۔ قل اعوذ برب الناس بواناں، وترا دم بکناں۔ ہمے وڑا الحمد شریف ءَ بواناں وترا دم بکناں اور ہمے دگہ اذکاراں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشتگاں گوں سبحان الله وبحمده، سبحان الله العظيم، اور دعا، خاصتاً دعا، دعا هو العبادة۔ دعا اللہ نبی فرمائیں تقدیر ہم بدل کن۔ تئی تقدیر مصیبتی آئے گی، بلے تو دعا لوٹے بار بار کہ اللہ منا چہ مصیبت بچارے، ہما تقدیر اللہ تعالیٰ تئی دعا ذریعہ گوں معلق کتا، تئی ہما دعایا گوں اللہ تعالیٰ تئی ہما مصیبت چہ تو دور کن۔ رجوع الی اللہ ضروری ایں۔ احتیاطی تدابیراں چہ باوجود رجوع الی اللہ ہمشیں کہ ما وتی گناہاں یلہ بدیں۔ ہرچی گناہ چہ ما بوتا، ما توبہ و استغفار بکنیں۔ اللہ تعالیٰ قرآن توکا فرمانی محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد، ما آ قوما آ وقتا تک عذاب نہ دیاں جب تک تو آہانی توکا موجود ئے۔ اور آ قوما ما آ وقتا تک ہم عذاب نہ دیاں جب تک آ اللہ استغفارا کنیں، گناہاں یلہ داں، اللہ چہ معافی لوٹی۔ دو صورتاں بچگے۔ یک صورت ہمائیں کہ محمد صلی اللہ علیہ وسلم آہانی توکا موجود ایں۔ انو محمد صلی اللہ علیہ وسلم جند مئے شمئے توکا موجود نہ ایں۔ آ سبب شو۔ دومی سبب آ تا قیامت موجود ایں، ما اللہ استغفار بکنیں، استغفر الله العظيم، استغفر الله العظيم، استغفر الله العظيم۔ اور ہما گناہ ہو یلہ بدیں، ہما خراب کاری ہو یلہ بدیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، وقت ایک فحاشی عام بی، ظلم عام بی، ناجائز عام بی، تو اللہ تعالیٰ وتی عذاباں کاری، کجام شکلی کاری، کرونا وائرس شکلی بی، قحط سالی شکل باں، قتل و غارت گری شکل باں، کجام سببی اللہ تعالیٰ وتی عذاباں کاری، اور آ عذاباں توکا نیک صالح مردم پسند گو۔ بلے قیامت ءَ پدا اللہ تعالیٰ نیک صالحیناں جنتا کا اور بداں دنیا توکا ہم سر روکاں، آخرت ہم عذاب توکا کایاں۔ بلے باید انت مردم گناہاں ہو یلہ بدن گو، چہ گناہاں توبہ بکن۔ بازاراں توکا ہنو ما شما درو بازاراں روگانے تو کرونا ءِ ترسا۔ فحاشی، عریانی، یکی دومیا خرابیں نظرا چارگ، اے سمجھنا ہنو بازار درو ویرانا بند، ما شما مرگا نہ ایں، الحمدللہ تو لوگانی توکا آرام ایں۔ اگر ہمیں وڑا ما غیر ضروری طور پر عام طور پر بازاراں مریں مگردیں، وتی ضرورت مطابق وتی لوگا جن چکاں توجہ بدیں، آہانی تربیتا بکنیں، آہاں دین بسکارینیں، آہانا اسلام بسکارینیں، آہانا عقیدہ بسکارینیں، آہانا زندگی اصولا بسکاریں۔ چونکہ اللہ تعالیٰ فرمانی، قوا انفسکم و اہلیکم نارا، وتارا وتی جن چکاں چہ اللہ، چہ جہنم آسا بچارینیں۔ چاہے جہنم آس بی، چاہے دنیاوی مصیبت، فکر و پریشانی با۔ انو کہ علماء کرام گوشن مسجدا نمازا مرے، لوگا نماز بکنے، یک اسلامی حکمے۔ جو ما انو تی چکاں گیشتر توجہ دات کت کناں، آہانا نماز وانگ سکارینا، آہانا ہمے اذکاراں بھی سکارینا، آہانا اللہ طرفا رجوع کنگ طرفا، گناہانی خرابکاری ء گناہانی انجاما چہ آہاں بترسینا۔ یعنی کہ من لوگا نشتگاں، گانا چالواں، ڈہل چالواں، بے نمازی نے، سگریٹیں، چرسیں، تمباکیں، ٹی وی چالواں، اور لوگا اے خدائے رجوع سمجھا نہیں، اشیاں تو نہ بچے۔ بچگ طریقہ ہمشی کہ اللہ طرفا رجوع بکاں۔ اللہ طرفا وتی گناہانی معافیا بلوٹ، اللہ رب العالمین راضی بکن، چہ اللہ پناہ بلوٹ۔ ہما اے جامع دعایاں گو اللہ تعالی مارا شمارا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سکا، اللهم إني أسألك العفو والعافية والمعافاة في ديني ودنياي وأهلي ومالي۔ اے اللہ، ما عافیت چہ بیماریاں، چہ مصیبتاں، چہ پریشانیاں، تندرستی، صحت چہ تو سوال کناں رب العالمین۔ منا، منی اولاداں، منی مال توکا، منی اولادانی توکا، منی اہل توکا، منی زندگی توکا، اے اللہ، منا چہ مصیبتاں بچائے، منا عافیت نصیبا بکن، منا صحت نصیبا بکن، منا تندرستی نصیبا بکن۔ اللهم إني أسألك العفو والعافية والمعافاة في الدنيا والآخرة۔ اے اللہ، دنیا و آخرتا من چہ تو سلامتی و عافیت لوٹاں۔ اے اجتماعی دعایاں کہ اللہ تعالی مارا شمارا، ربنا آتنا في الدنيا حسنة، اے یک بلاہیں جامع دعائے۔ ہر مسلمان، مردین، جنین، اے دعایاں ہر، چاہے بیماری کفاں یا نہ کفاں، اے دعایاں ما شما اللہ تعالی کرا بوانے، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اے اللہ، دنیا ءِ تمامی خوبیاں مئے نصیبا بکن۔ ربنا آتنا في الدنيا حسنة، حسنة سمجھنا رزق حلال ایں، صحت ایں، تندرستی ایں، اولاد ایں، وشیں لوگ، شریں جاگہ، امن و امان، اے درست توکا شامل انگو۔ اے اللہ، دنیا ءِ تمامی خوبیاں منا نصیبا بکن۔ و ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة، اور جنت حسنات من نصیبا بکن، منا بدے، اور منا چہ جہنم آسا بھی بچارے۔ اے دنیا، اے تمامیں دنیا ءِ تمامیں نیک شریانی دعائیں، آخرت ءِ تمامیں شریانی دعائیں، اور چہ جہنم ءِ آسا بچگ ءِ ہم دعائیں۔ اللہ تعالی مارا گوشتگ گوں، اشانا باید ما بار بار بکنیں اور دعایانا بے حال مکنیں۔ چہ اللہ اگر یک عربی نزاں تو آ بلوچی زبانا دعا بکن، اے اللہ منا چہ بیماریاں بھی بچاریں، اے اللہ منا صحت و عافیت بدے، اے اللہ منا چہ مصیبتاں بھی بچاریں، اے اللہ منا چہ فحاشیاں بھی بچاریں، اے اللہ منا چہ عریانیاں بھی بچاریں، اے اللہ منا چہ زنا و بدکاریاں بھی بچاریں، اے اللہ منا چہ فتنہ و فساداں بھی بچاریں، اے اللہ منا چہ موذی ایں، سیء الاسقام، موذی ایں بیماریاں، لا علاجیں بیماریاں چہ اے اللہ منا بھی بچاریں۔ اے اللہ منی حفاظتا بکن، منی اولادانی حفاظتا بکن، منی مات و گہارانی حفاظتا بکن، منی استادانی حفاظتا بکن، منی ملکا امن و امان بکن۔ اے دعایاں، التجایاں گوں وتی خالقا، باید ما وتی خالقا بے حال مکنیں۔ اللہ تعالی فرمانی، ولا تکونوا کالذین نسوا اللہ، آہانی وڑا مبے کہ آہانا اللہ بے حال کتا۔ اگر تو اللہ بے حال کنے، گویا تو وتی جندا بے حال کنگا ئے، تو وتی جندا فراموش کنگا ئے۔ تو کہ اللہ بے حال کنے، اللہ تئی محتاج نہیں۔ سمجھے نا؟ اللہ ما شما محتاج ہیں، اللہ بے نیاز ہیں، بغیر اللہ مارا کس نہیں، کس مارا بچائیں کت نہ کہیں مصیبتاں۔ ومن یکشف الضر اذا دعاه، کئیں کہ آ تکلیفیا دور کن، وقتی تو آئیا توار کنے، اللہ تعالی فرمانی، ڈائریکٹ منا توار بکنے، شرک و بدعتاں یلہ بدیں، تعویذ فروشی و تعویذ گٹا کنگ و بیکاریں ملانی روگ و ایشاں یلہ بدیں۔ خالص اے مات و گہار، اے مسلمان، اللہ قرآن الحمد چہ درستیں دمان سرداریں، الحمد بوانے و ترا دم بکنے۔ قل اعوذ برب الفلق بوانے و ترا دم بکنے۔ سحر علاج ہیں، جادو علاج ہیں، نظر بد علاج ہیں، ہر جسمانی روحانی بیماری علاج ہیں۔ قل اعوذ برب الناس بوانے و ترا دم بکنے۔ آیات کرسی بوانے و ترا دم بکنے۔ سورہ بقرہ اولی آیات، آخری رکوع شم بوانے و ترا دم بکنے۔ انشاءاللہ اے منی تئی واسطہ شفا ہیں، جسمانی روحانی بیماری ہے۔ یہ قرآن یک شفا ہے، یک رحمت واسطہ مومنانی ہے۔ شہ کئے استفادہ کن؟ مومن۔ اللہ تعالی فرمانی، ھدی للمتقین، ہدایت واسطہ متقین آنیا۔ لہذا ما وتی گپا دراج نہ کناں، مختصر کناں کہ ما شما باید ہیں کہ غفلت توکا مبیں، اے چیزا پہ مذاق مہ سمجھیں، اشانا سمجھنا۔ ہر کسا کہ ویڈیو سنگ بھی رسی، آ باید ہیں ویڈیو دومی براتا شنگ بکن کہ اے ضروری ہے کہ ما شما ترا بچاریں۔ اگر نہ خدا مکن اے وبا بکفی تو ہما وڑ بے کہ ترا قبر ہم نہ بلکہ نصیبا نبی۔ یا ترا جنازہ ہوں نصیبا نبی، تئی جند عزیزہ ہوں ترا حکومت نیلی چارگا کہ تو آئیا بیائے بچارے۔ لہذا و ترا ماحلہ وتی لوگانی توکا ہم بند بکنے۔ غیر ضروری طور پر چکاں وتی میلہ ڈن درائیگا، بازاراں چکرگا، وتی ارد و گرد عام مردماں ہنو میل ات کہ آ بیایاں، سمجھنا، ہما ماسک کہ آ استعمال کنگی، آئی استعمال بکنے، وتی دستانی صفائی خاصتاً بار بار مردمے اگر دست ملائیں، فوراً دستاں بہ صابن بشود۔ اے ضروری ایں، پرچہ خدا مکن ہما جراثیم آپانی توکا حک مکنیں، چاہانی توکا چاہ وریں آئی حک مکنیں، باید ایں بلے وت سرد بی نوں آئی بوریں، وتی برتنانی صفائی بکنیں، وتی لوگ ماحول صفائی بکنیں، کچرایاں وتی لوگ دفا مریچیں، آہانی سمجھنا ہما خاصیں ٹکانے بریں بریچیں۔ اور مسجدانی ہم فی الحال آئیگ توکا باید ایں، ہنوک ما نزانیں کہ بیمار ایں، کہ بیمار نہ ایں، کہ اتکا، کہ نیتکا، سمجھتے نا، باید ایں پہریز بکنیں تاکہ مارا ہمیں وبایا چہ بچیں۔ پمشا اللہ تعالیٰ اے حکومتا یا علماء کرام مسجدان، حالانکہ مسجدانی حکم بند کنگ آسانی چیزے نہیں۔ عالم گریوگایاں، حرم شریف امام گریوگایاں، بلے مجبوری حالت ایں، خدا مکن بیماری، اللہ تعالیٰ فرمانی، ولا تلقوا بأیدیکم الی التہلکہ۔ یک وبائے کفتا، بیماری کفتا، را ای نوعیت سک خطرناک ایں، گڑا دستان وت غفلت توکا میان وتارا ہلاکت بربادی توکا دور مدیاں، بلکہ عالمانی گپاں بمناں، ڈاکٹرانی گپاں بمناں، حکومت گپاں بمناں۔ اور حکومت سمجھنا آئی گپ ادا اے چیزاں توکا مئے شمئے سرا واجب ایں کہ ما حکومت گپاں بمنیں۔ حکومت ءَ نوں مسجد یا بند کتگاں یا جمعہ خطبہ بند کتگاں، اے مفاد ایں تئی ءَ۔ اور ادا اے نہیں کہ خدا مکن اسلام ءِ خلاف ایں، آ اسلام ءِ خلاف وغیرہ آ وتی جاگہ آ ہستاں، بلے اے ہنی بیماری توکا ہما حکومت کا اسلام ءِ خلاف نہ ہاں، بلکہ اسلام ءِ تعاون کنوک انت، اسلام ءِ دیما بروک انت، سعودی عرب ایں یا ایدگہ خلیجی ممالک انت، آہانی حسنات سک باز انت، آہانا سمجھنا ہنو وتی مساجد بند کتگاں، جمعہ بند کتگاں، حالانکہ آسان چیزے نہیں، حکومت ہم پریشان انت، ایئرپورٹ درو بند کتگاں، اقتصاد درو ختم بوگا ایں، بازار درو بند کتگاں، بلاہیں نقصان انت دنیاوی اعتبارا، بلے آ گوشاں کہ انسان اے بیماری ءَ چہ بچی اور چہ ہلاکتا بچی، خدا مکن اے بپھیلی تو اے سمجھنا بے قابو بی اور اشی انجام سک خطرناک باں۔ لہذا ہر مات و گہار، ہر برات کہ اے ویڈیو ءَ اشکو، اشی ءَ فوراً پہ دومی براتا شنگ بکن، آئی ءَ برسینی اور اے چیزانی سرا گوں سختی عمل بکنیں، اشاں مذاق مہ سمجھیں اور ساتھ ساتھ اللہ طرف رجوع بکنیں۔ اور ہمیں اذکاراں اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشتگاں گوں، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وھو السمیع العلیم۔ اشی ءَ سئے براں صحبا، سئے براں شپا بوانیں۔ اللہم انی اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ اشی ءَ سئے براں صحبا، سئے براں شپا بوانیں۔ بازارا پتریں اشی ءَ بوانیں۔ اور بازارا کہ سمجھنا ضروری داریں، لوگا درکائیں، بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوۃ الا باللہ۔ اے ہر وقت ہمارا شمارا کنیں مسلمان تو اللہ ترا چیزاں گوشگائیں گوں۔ نوں گڑا بزاں تو اللہ سرا توکل کنگا ئے۔ اللہ ءِ گپاں وجہ زانا، اللہ بھی، بے شک اللہ کشی، بے شک اللہ سمجھانا، اللہ فرمانی منی سرا توکل ہا، گڑا منی گپاں بزور، منی ہما اسلوبان سرا عمل بکن، ہما احتیاط تدابیر کہ من ترا گوشتگان سرا عمل بکن، نوں بزاں تو منی سرا اعتماد کنگا ئے۔ منا اللہ ءِ گپاں نزوراں، شما وجہ توکل اللہ سرا ایں، اے دروگیں گپے۔ علی اللہ توکل، توکل اللہ ہمشیں، اللہ سرا اعتماد بکن، بے شک اے ایمان ضروری ایں، فرض ایں کہ ما اللہ سرا، بلے پدا اللہ ءِ گپاں ہم بزوریں، پدا اے گپ مارا اللہ ءَ گوشتگاں گوں کہ ما اے دعایاں بوانیں، اے اذکاراں بکنیں، اے فریاداں بکنیں، گناہاں یلہ بدیں، حلال بوریں، ظلم مکنیں۔ امام قرطبی رضی اللہ تعالیٰ عنہ فرمانی، من یک بازارے توکا آتکاں، منا گرمکیا وا۔ تو من پریشان بوتاں کہ گرمکا پرچا منا وا، من چے غلطی کتا؟ فوراً منا یاد ات کہ من ہمے دعا نہ ونتگ بازار داخل بوتگاں، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وھو السمیع العلیم۔ امام حسن بصری یک بصرہ، کوفہ، عراق ءِ بلاہیں جلیل القدر محدثے، آئی آخری عمر ءَ یک مصیبت یا یک بیماری ءَ گپتگ ات، انتہائی تکلیف ات۔ تو آئی گوشی کہ من فکر کو کہ من چونیں گناہے چہ من بوتا کہ من اے تکلیف توکایاں۔ من گوشی منا ہچ گناہ، حالانکہ ما وتی زندگی توکا بچاریں، باریں ما چونیں، مارا نیکی ہچ نظر آنی بغیر گناہ۔ آ ہنچیں بلاہیں ہستی بوتگاں کہ آہانا گناہ ہچ سمجھے نہ، پورا فکر کتگ من چونیں گناہے کتگ، مرچی من اللہ ءِ مصیبت توکا دور داتا، اے تکلیف توکا دور داتا، منا ہچ سمجھے نہ۔ آخر منا یاد اتکا کہ 40 سال پیسر من وتی براتیں، یک وتی مسلمانیں براتے چہ تو مفلسی ہے۔ سمجھے نا؟ ہمے گپا آئی ءَ تورتگ، 40 سال پیسر منا یاد اتکا، من وتی براتی ءَ شگانتگ تو مفلسی ہے۔ منا ہو سکتا ہے کہ ہما، سمجھے نا، برات دل چما تنگ بوتا، آئی ہمے منی گپ نہ وش لگتا، مرچی اللہ منا اے تکلیف 40 سال بعد داتا۔ سمجھتے نا؟ ما شما ہر گناہ توکا براتا شگان بجاں، آئی ءَ تکلیف بدے، آئی ءَ مصیبت بدے، آئی ءَ سمجھے نا کہ چیزے دے پدا احسان آئی سرا دور دینگو۔ سمجھتے نا؟ گناہ مئے سک بازاں، نیکی مئے چمے توکا ہچ نے۔ تو ما بایدیں اللہ فراموش مہ، بغیر اللہ مارا کس نے، بغیر اللہ مارا کس بچائینت کت نہ کن۔ تو اللہ ءِ ہما حکمانی سرا بیائیں، اللہ ءِ ہما احتیاطی تدابیرانی سرا، ہما صفائی و انتظام سرا کہ مارا پیسرا مئے اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشتگن گوں چہ بیماری کایاں نی آیاں، مسلمان سرا واجب ایں کہ صفائی انتظام بکن۔ اللہ نبی فرمائیں، اگر منا وتی امت سرا شک مہ بوتیں، گران مہ لگتیں، تو مانا حکم دا، واجب کو کہ ہر نماز وقتا مسواک بجناں، دپا وتی صاف بکناں۔ تو ما شما پورے ماہان توکا مسواک نہ جنیں، کلگٹ نہ جنیں، دپاں صاف نہ کنیں، دنتانا صاف نہ کنیں۔ اے بیماری جراثیم شمئے توکا انت، تو یکے گردہ ناکارہ، یکے جگر خراب بوگا، یکے خون خراب بوگا، پرچا کہ ہمے جراثیم شمئے دل توکا۔ اگر ما آ مطابقا وتی صفائیا بکنیں، تو اے تمامی بیماری اللہ تعالی مارا بچارینی۔ اللہ دربارا دعائیں کہ اللہ تعالی مارا شمارا نیک و صالح عمل کنگ توفیقا بدنت و اللہ چی بلاہیں وبایا مارا اور تمام مسلمان خاصتاً اور پورے انسانیت اللہ تعالی بچارینات۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين.